habeen wanaagsan dhammaantiinba. waxaa laga yaabaa waan sii yara qadimaynaa maada jimcaha dambe haddii ilaahay awoodda lihi idmo u ogolaado aynu ku kulmi doono hawada waxaynu ku jirnaa 2018 iminkoon idinla hadlayo waa 29 bishii 20aad 2017. waxaanu idin leenahay kolley dee taariikhda islaamka unbaa lagu xoog bato tanaa ka xoog badatay inaynu taa islaamka raacna aba ahayd laakiin tanba waxaan idin leeyahay sanad wanaagsan sanadkaa sanadkiisana ilaahay inuu gaarsiiyo ka baryeena cimri dheer caafimaad qab iyo calool suuban oo isu xaaran iyo inagoo camal wanaagsan xagga ilaahay dartiisa falana kuna guulaysanna inaynu balaacmaasheenna aynu magaranaysa ay gudanno waajibaadka uu rabbi inagu abuuray inaynu u gudanno awgiisaga sanad wanaagsan. waxaa aynu doonaynaa inaynu haddaba galno markaynu sanadka wanaagsan ka nimaadno. bismillah. barnaamijkan israac af soomaaligu waxa uu inta badan ka hadlaa waa af soomaaliga iyo maansadiisa, waa af soomaaliga qaybihiisa kala duwan marka la isku daro, inagoo inta badan uu saxo ama uu jecel yahay inuu saxo inta doonaysa in la saxo intii awooddeeda ah. nimanka heesaha sameeya, halabuura, gola kafuula haddii ay jiraanba waa yaryihiine, laakiin ay u badan yihiin niman qora ayaa waxa sabanadan dambe intii burburka ummadda soomaaliyeed kusoo dhacay uu ku habsaday meel walay joogaanba wixii ugu weynaa ee ummadda ragaadiyey ama la bililaqaystay ama siduu ahaa laga tegey oo la maandooriyey la dhalanduuriyey uu noqotay maansadii soomaalida iyo afkii soomaaliga ayuu wuxuu noqday barnaamijkan israac af soomaaligu balin uu kaco ama uu isan hadda wixii aad awood u leedahay bal hadda ka gaadh oo ummadda sax wixii aad saxi karayso bal ku buurinay afkooda magaranaysa ayay dee ay kordhiyaan oo qortaan oo meel dhigtaan oo ku xaragoodaan oo tusaan inay yihiin ummad af leh adduunyada ay la nool yihiin. walow aanay jirin dowladu gargaartaa meel kastoo soomaali degan tahay, aanay jirin haba yaraatee dowladu gargaarta ama oranaysa waanu gargaaraynaa, laakiin dee laga dhigaysa la tigisa mashruuca hunguriya dadka halkani ay shaqayso yani halkoodana shaqayna ay kolba oranayaan xabladii 40aad iyo tii 21aad iyo tii 24aad iyo tii 25aad iyo tii intaasoo deedna inta laysugu yimaado kharash lagu burburiyo nin walbana uu dee in weligiiba oran jiray wilaadan af soomaaligu uu sii burburaya ama af soomaaligu wacaynkan uu ka tago ee nin aanu keenin xal lagu ururiyo. dadkan isugu yimid xafladaha ay ka qudbadayaan inta badan ismuuji bay ku jiraan bal xafladaa ka hadal ama goobtaa ka hadal, laakiin waxay ku hadlayaan aanu ahayn dee waa rag magac doon doonayo deedna magacna lama doon doono bay inagii sheegnay waa nin labada lugood sayo isqaadaya, laakiin aanay jirin in xal keenay lagu daba qabtaa ama lagu buuriya. waad arkayso iminka waddanka soomaaliland joogo malaha dee dugsiga dhexaaba u dambeysa waxa af soomaaligu lagu dhigto af ingiriisi baa lagu dhigtaa siifiyada dowladdu af ingiriisi bay ku qaadaa, nin af ingiriisi garanayo unba wax loo dhiibaa, afkana mala bridhoto waxba laga doodayo dugsiga dhehoose un ha lagu dhigto, inta dambe luqad ha lagu dhigto luqadda kale aho, waa nin falas aanu lahayn un magaranaysa haysi wata. haddana markaad aragto dhalinyarada jaamacadda ka wada baxda ee runtii wax isbaranaysa haddana nin af ingiriisi bay ku bartaan nin af ingiriisi ku hadlaya ama inaan af ingiriisi ku hadlaysana wuu yaryahay markaynu dee runta isu sheegno. qofkiina wuxuu baa laleeyahay dhalinyarada jaamacadaha ka baxday walma jaamacad bay ka baxday horta hoos ma loo dayay waxay dhigtaan, hoos ma loo dayay waxa ay dhigtaan inay yihiin wax heer jaamacadeeda, hoos ma loo dayay cidda wax u dhigaysa, hoos ma loo dayay cidda meesha haysata, hoos ma loo dayay waa mashruuc, waa mashruucyada ama meelaha ugu wanaagsan imika lacag laga heli karaya ninka iskuul ama malcaamad furta. dabeedna waxaad arkaysaa jaamacadihii waddanka lagu oonaya mid addis ababa university, alpha university, udis maxay ahayd samtig unif waxaasoo meelan laakiin goolis baad moodaa malaa inuu af soomaali ugu dhow yahay. waad arkaysaan wax armis university wax wada dee aada arkaysaan maxaa af soomaali tal ugu diiday ma jirta dee dad baa iska wada leh
waxaad arkaysaa iskuullada wax lagu dhiganayo xitaa tayadooda lama eego. Mararka qaarkood dee ma aqaano, waxaad arkaysaa iskuul la xayeysiin inuu leeyahay sanadkan isagaa kaalinta koowaad galay. waxyaabaha telefishinada iyo imika aynu aada adduunka dee uga duwannahay ama ka yaran xaysasolsatolomyaanu damyar lahayn kan duubaya iyo kan keenaya mid waliba. waxaad arkaysaa dhakhtar la xayeysiinayo, dhakhtarkii marka la xayeysiiyo waxaad arkaysaa dawooyinka inta dee antibenka ah waxa loo yaqaana ama kaarjabinta ah adduunyadu dee way sheegtaa. laakiin wax ku saabsan wax kale oo la xayeysiinaya waa mamnuuc adduunyada. laakiin waad arkaysaa halkan in laga xayeysiiyo dawadaasi waxtar caynkaasa loo kaasa loo kaasa loo ma la garan karo side effectkeeda ama waxa kale ay leedahay dhibaato ma jirto. dee wasaaradda caafimaadku arrinka aada bay ugu seexatay. waxaad arkaysaa iskuullo la xayeysiinayo oo lagu xayeysiinayo waxaan lagu dhigin meesha ciddaba gashaa ma jirto. waxaad arkaysaa iskuullada imika waxaad eegaysaa lacag baa lagu dhigtaa kuwa brifateka, kuwan kale waa yaryihiin, dowladdu bilaa lacag de ayaa iskuulladoodu malaa yihiin. laakiin waxaad arkaysaa iskuulladan lacagta lagu dhigto oo af soomaali laguma dhigto waa xiisad, waa yahay waaba xiisad. kutacadiga ay iskuullada laftooda ardaydii waxbaranaysay ku tacadiyayaan waa nin maanta lacag haysta mayo nin kale iskuulladan caadiga ah geli karin oo haddana si yaroo kale lacagta loo ururiyo. waxaasoo dhammi kolley dee waxay u baahan yihiin dhimrin iyo dabagalo. waanu wadnaa insha allahu tacaala qaar badan waanu soo dhamaynay. mar hadday ka qaraan dhahayna kolley halkan waanu soo dhigaynaa. hadday waalidiin badan oanu wareysanay oanu soo fadhiisanay baa iyaguna jira iskuullo badan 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 bal dadka aanu tusi doono qaabka ay ardayda ula dhaqmaan. waxaad arkaysaa galaas yar oo dhinacaana 10 mitr aana u ahayn, dhinacaana 10 mitr aana u ahayn, oo ay fadhiyaan 70 arday. sideebu macalin 70 arday wax ugu dhigi karaya? adduunka kamay dhicin dee waa baabuurtaas aynu rarayno oo kale dacawsku dusha mara. yacni wax waliba waxay noqdeen un hunguri. laakiin dee bal dowladda aynu ka rajaynaynaa inay dabagal ku samayso oo xadido oo dee galaas 20 arday fadhiyaan ba badan ba adduunyada ama 25 fadhiyaan ba aada u badan, laakiin 70 subxaanaka ya cadiim. marka ardayga muxuu dhigan karaa? macalinka ardaygee buu wax gaarsiinaya. tayadii ardayga tacliintiisu intay tahay? imtixaanadan waa aragteen oo dee adinka halkaas ay yacni ifan xitaa dee sanadkii dhaweyto oo kale ugu dambeeyan wadanka joogay oo dee youtubeadii kuwada jiraan inu kasoo wada saari karnaan lagu waxaan la odhan ma odhanayne. aad arkaysa in la odhanayo macalinkii imtixaanka dhiibaa ama ardaygii imtixaanka, aad arkaysa halkaa inu dee liikage jiro ama uu jiro dee meel bannaan oo aad arkaysa imtixaanadii dee in dabadda lagu iibsan karayo oo waxaasoo dhimi waxay u baahan yihiin tayada ardayga haddii la dhiso oo aqoontiisa la dhiso inuu wax way ku baxayaan. laakiin ardaygu haddii uu intuu iska tagunka lahuno dee in lacag uu bixiyo hadhowna laga hadda imtixaankii waad baastay dee wuxuu u bartay meeday waxaan uu bartay ma ku shaqayn karayaana muxuu kaga shaqayn karayaaba ay malaysa. luqadii af ingiriisi buu la taagay, af soomaaligii waa kan ilaaway. marka mar hadduu af soomaaligii ilaaway oo aan waxba haynina dee waa mid subxaana leh. marka waxa weeyaan tiisiina waa laga kaxeeyey ardaygii, tukalena lama gaarsiin. af soomaaligiisi baa laga kaxeeyey, af ingiriisi lama gaarsiin. tacliintii iyo manhajkii soomaalilan ay u dhigtay inay ku adkayso iskuullada oo ardaygu inta halkan laga kaxeeyo la kordhiyo aqoontiisa kordhiyo kordhiyo oo dabeedna meel lagu asteeyo rabaqaad kale uusii yeesho rabaqaad kale uusii yeesho sidaasaa qurux badan. laakiin arday fadhigiisii iyo afkiisiiba inta laga fogeeyo meel kalena aan la gaarsiin dee muu tahriiban ardayga aqoon bartaa halkan uu kaga shaqaysan lahaa. laakiin ardaygii markii jaamacad lagu rabay ayuu wuxuu isna niyadda geliyay waa nin beentiisi rumeeyey wallahi nin jaamaciyabaa tumasha shaqa kuma haysida adduunyada kala doono. adduunyadii kale waanu ku xishoonay kilibadii aanu kasoo duubnay dadkii tahriibiyaasha inaanu halkan kasoo dayno waayo kulley xagga magaraado ma garan karo. laakiin dadkii tahriiba tacliin u tahriibi xaggaa ma u joogaan tacliin ee dadka halkaa ka yimi sida anigoo kale baa ka warrimi karo waa maya run haddaad doonaysaan dadkan aad lacagta u dhiibaysaan ama tahriibinaysaan ama aad ka bixinaysaa inay halkaa tegay dee waxaa u tahriibiseen may sabaynin 90%. marka waxa weeyaan waa in qofka ayaa barakiciyey ya waxaa laga yaabaa markaas adduunyada kale markaad eegto ninku markuu dhalinyarada yahay ama iskuulka uu dugsi hoose iyo dugsi dhexeba soo wadayo ilaa dugsi sare waxa aada loo baraa waxa artiska ay iyagu u yaqaanaan gaalada ama farshaxanka la yidhaahdo oo sportiski ka mid yahay. ardayga waxaa lasoo dhisaa jirkiisa, maskaxdii caafimaad qabta, jir caafimaad qabtay ku jirtaa buu siyaad bare berigii ha noolaatadii adduunka. yacni waa inuu yeeshaa dee erey halku dhega oo ilmaha yare raaco jirka caafimaad maskaxda caafimaad qabta waxay ku jirtaa jirkii caafimaad qaba waa run. marka ardaygii kubadna meel ku ciyaara ma hayo waa kaa suuqa taagan dee iska xayraanka ah
كيد اللي يرضها حتى المهي راح حتى ملو أبيه ويدي أكيد يرى سمران أو كبد كصوب يا رأو أحمد يا شو أما أو تفكر يا شمال مركا وودن ده أفكي يو تعلين تي سبايا هالكاميريان مركا الحمد لله رب العالمين سيدي خير من رجالنا مركا وعذر كيسا إسكوب مكا مركا دي تتوكا مدى واحد يا ومقعو ينو يهي أف صومالي ميد ميد انت بدن ووضا إنجريسي لكن شرح ووضا في إنجريسي وارتلو مدى إنجريسي يميشو بحكي يبسده مركا تاسينا واحد نقول سأو مدونا هدي أفكي دي كتكتوا قفص مدي سكتكي قفص مدي سكتكي ندوا صواب سبحانك يا عليم إن المهير ي ي ي يهو يقدر نشيء يتصيد نشيء صدق لا كنا ريشن باب سومالي جودي ولا يك حي ما حي بره مركا المهير هذا وين مركا برتا وحي الله نود دعوانا يعني رميهن لكن الدين ده كان كيسي لبر الله وحوك جم مارم الله وحن كلا إيه عن فن تاحين يوم ميلا حن كدعوانا يوك جم مارم الله إن هو يدي بره الله يدي إسلام تي أيه ده وحيد وش شيء كله هين مي يجي يبادي هيدا كان كيسي نوات تكري يد مكسيكان لسه ترجمة يقول الله كأنه ولكن هناك اشخاص يمكنهم ان يكونوا من الممكن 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 مال لويد بان وحن ميلاهن لقعوي ايان دوري صدن حبلود يا انو اسكو جلو دليرا با وحن كولي اريغا غرو عشلا يلا هذا ما تقانانو غرو عشدي بيد وخ كلو قاتين والله كتي قفنا اننا نسيدي كل غرو دقن وناغسن بي كتيمي او اف سومالي دي لوو هيو دقنكي لوو هيا وحي تري غرو عشدو وا مركا اد وخ غرو عناي سوي تري انتوي كلا عناي بدن تاي سيده روديده بي تري كيميست يلا وخ وارن ان يري غرو وان يري جرتي إذا سوودي جيب الدجل يعني مركا واحد نقل لي هذا جروع عشان جري وين تلو جرش هذا اللي تلا كان يسأ سبحانك يا علي مركا تذكر عين كها بحيسي سمي مركا سام محيه سكو سمين وحي كو سمين يعني تعرف سومالي لما يروحون بو مقلين سقو قافيد يبو مقلين ترى مركا سوم بوني تري قافيد يسكين لكن ده قافيد ترى ما هي ولا قل دلفت ودي لكن ده ما سوى لما واحد نده لقى جاري حساب جاري لا يضحي يد تبع هذا جاره إن هدي الله بري الله او حاول لغايه ما يمكن مقاله هرجي صلى الله ان دوري توجه مع الله ما بعد كدوا اي كفرين لكن انا كفرين سكول اوف سومال قال لو دغتا حبيرات سبحانك يا عظيم يعني ضميرك قفك بلا ادن كاه ما انت امته روح هي حلك و كدحمر يا مخاي تاه سكول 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 اوف سومال لو برت سكول لقد لقد لو برت و جرا لقدها لبرني وعربي انجليزي فرنسي ولقد جانب فرس على اللحين فتقرب على يقع دابي سومالي لكو محمد ولي فرس على اللحين فوشن ميل اف سومالي انت اللو كلو لو لتاب سينو كوني محانا اف سومالي كسو برتاتي معوك كسو برتا ورون تي سنسو تن لغيك حيية وكوية ويسح سيدي بك اهمية دي سمح اف سومالي برو ان انتي كلام مد حيلان يا مد كلام انتي هالك نسك سو قران اي واحد دوني المركا ما انت واحد من هنا بلا دلابا ما سو ان دوني انو انو اسبر بردقنو سيدا كن كيسي بل انو تل سو اخرستو وأيوة بروحي خلاص آخر سنة ونكسنا أو أخلاق ذو ذي الدبي عده هذا يحدي إلى هي ديكور هي هي بالسيدة اللي ما كان هرو وحص وصمايا وصماء أو بل أو كيسي أو بروحي خلاص آخر سنة ده هو ميد ميش كوتشرتا وحي خلاص آخر سنة هو ميد ميش كوتشرتا وحي خلاص وحكبره وواحد ماشي كوتشيتا رجيو هو رسيدي وحولين شرين وواحد من ماشي كوتشيتا بل بعديها ويا رب حول دفت هذا يرفع وبك مقعيد وذكر صبر وواحد من ماشي كوتشيتا بل ايه صبر يعني دي هنا ارضي جماعة برشاد يسكول لا تكوك الله حضور لانه الله شلفتي دي بيادة دينا وحكبرته وايه كبرا ما في عن موت يددك واوين البطسطه يددك دي عقل يو صاحبك مركا واحد من كشاكينا بالحد هذه يتير heesaha ka sheekeeyay ninka dibku soo maray markii labada qof iskuur sidaan ama daay arinkoodii hagaago oo kale heesaha lagu sameeyay jacayl ku soo dhexmaray oo hata u badal maanta marka haduu aan iska ilaado soo miskii dhexe uun iyo wuxuun iska ilaado de socon mayso ninku wuxuu ka soo sheekeyay ragnimadiisa oo waa markii kaliya maasada loo galiyay ninku uu ragnimadiisa ka sheekeyay ama isba faaniyo oo de waxa taas
نساس كان دين تبارت حديث هذا بوقت كنت تعلب وزاب علب نواب دالب رضي الله عنه مر كل يهوى هو يدي هيدر يتري أما اللي باه يتري مر كل يهودي حد يوقع بيعي مر كده بدي لاي مر كا إنه نكو يسكف عنه مر هو كاش كده يا رجال نبي دي سيد جيل قاد نبي دي سيد جيل الله قاد هذا هن شري بيرجع هو هو أما ده قوة دي سيد إنه هو كاش كده هل كوتشي لسني هاي وهل كوتشي لسني ما هرجع نبي دخل دي سيد تعال هل كوتشي لسني هاي مر كو قبل دي مر كا ما ما أورني يوم كنت عليه سن بباي بفلي يوم قرن سعيد وحني مكدر الله وضع يين حديد دي قال الله ما يود بدنا رئيس دلعي وحياه بحنا ديس كم عن نفط الله إنه كتير أورن معي سدو أتش اللي عسني هي سدو تعال كوه حيو أيو درينا هان ده مكان سا إكين يا ده نمر كو إكين أيو وحص سمين يا دلوع دي ده من ده جب جب دي بسمين يا هستا مركاسو أتش دلو الله كوس الله ريا لكن مركو جوه رئيس بحدي عن تعال يروي مكانتين وكن ترى كلنا marka labada heesood in maanta isla barbardhigayno waxa kamid ah allahu naxariis abdulkhadir xasan iyo hibe maxamed hees ay qaadaan oo la yiraahdo gugeen waa ka samaday aroos loo ino gandaadmi markaas bal waxaynu eegaynaa sida labadan qof u fasirayaan hadda jacaylkii dibtii soo martay iyo markii ay is heleen iyo wixii ay ku gabagabeeyeen markaas in waxaynu gelinaa bal heesestan u eego iyadoo aan dee aad moodeynay chinese iyo af soomaali la iskiliyay tahay anigu garan maayeen سبحانك يا عظيم دبيتنا وحيد دحان جلني يا تباحي وعكش كان يا رب دي هلا جيو صومر دحان جيل قضا حلا سيحضي قول كي قال لي بحكر يا وان انت مصيبة حشيبية سبحانك يا علي جلني يا سو تباحة يدي حود كاسو مرايو يدو دون دون اي وي يعني معناها كوهوس جرا ليس كموس عوني دي او جيت قد حلنا هو سيحنا يدوشي سنة اللي باح كري معي وان ان يسكب بحين يسقي اللي باح يدي ميل برنان ودر الله يسكب بحين وي وان اللي باح حان يدي باح تضن بدنا اركينين يتودون اي راتسنا يكاسا تعايلا لكن لوغان كابا علي وصمر تايم بان كووي امي وحال كلام كووي امي دي سعون ميزو ودل كاسوا ودل عادو تعلان وقابين كادي يترمون وكا بلانا دونينا الميلا كعوي يرتكتكو تعال وجبنا نصف قاتو مركا ده حان جلني يا ذاتي بحر هدول كم إذا خنتي هدول وجو الدنيا وجو ناقصني مقالة ذاك ويا له خنتي على كي يقرا مركا ويقول يا ده حان جلني يا ذاتي بحر ده حان جيد قضى حلا سحر جود كي يقرا وبهالكي أركها يمتاكها يا جسين كي أنا عنا هنا عليهم بوهاب وكل يوم قرقوس كي عاوز كداقة وحون حول هذا بمحية تي وحن عنا يا أم وقعد يدمش عن دحمر يا أم حول هذا بمحية قرقور كي عاوز كداقة ولي بجيس ك وجيس عن كقاضي بكل مركان قوم يهات الله عي الضباح وحاصل دبه عن قوس مري ما أركع يا عاوز كلو وحنو صبر يا رادي كوكو صبر يا ريح مركان قوية هتلا عي أدون قرب كي يجتشوجن جبت يوم حيت أدون مركان مر والبا أنا وانت أكو صمر عيا أيوم باندينا عي جا أيوم مركان كهوا يا واحد كي وتشل عسنا نك هلا جا يدبا تلا يا رفعت كاسو مري سبحانك يا عظيم أيادي مكانو كل يا دلو حاسي وحب ما هي مركان دينا عي جا كهوا واو جبتاني أي ساقط أو مكاسر هذا ولي مي الله ضحي أنت هسي وحى أي معنى ليس صدق كنا هصدق ملا ويستلين كقولنا أكون ديتانا مركان جوني هات اللي عادن قرب كي يقتشو جن جبتاني محي قاتل أنت عمرك ويل هذا كوايو أي سؤال نساد ميو سمري ترى مركاسو ميو وحبا يقف كي كليس كنا مركاسو يحكي كل يحي إلا إنسان ميرك ما جب ودد خدانت كجيريونين أنا دي أمريكا جيريو توم بتسمي كم جوا ويساوين الله مع صابرين دي لهنا كوسا مروج عليه معودي بقى أروح كل إيه لكن هذا نوع كوسا مروج وان كبادي جوا باي أنت هسي أمريكا يسود على صوص مريب وأمريكا يسهل إنه دين أنت بوش لكن يروح لجوجل نوع كاسا مع ضي أروصلي نوجن جامي
وتعرسك أنت جوجين وصمادة إنه سهلي دي أنكم مهريين مركان وحن وحلاي أو إن أنت وجوس ذي وحلاش ذي حلاش واهمك أيو حشي وشي جي أو حي وصمرو مكاسول لي هاي دنيا بهذا خراب أنت عن كوس ومري ميا دكت هاي أنت اللي بحدوش إذا كرمان عاوز كوس عني عم بول إيه كوس عني هحب ميا دكت هاي أنت هنجري إيه سيجي إيه وحي أوردن وحامي هذا وقتها مركزي يعني أنت سوب دوسوح اللي يقول يعني وكاسة ما ده جاحدي جاحي نفسي يا يعني إنه ما له تمر كده هلا يقول اللي بحكي بشيك يعني يقول يوم بمر كابلا هشيك يعني يوم بيروح بيرجي سجع شميت كي أنا تقول نيو يورب إنجليز كي أقول شيك ينشرين بيرجو سيدو سادة مو قبص ده يجي مقرانة ساعي إن أنت نودوني سبلا نيك دير يدي مستقبل يوها حساوا بقول يعني كيس هذا مو قلت مين الكويت قبص ده مثلا سواء معك هاي قلادي إما كان واحد وش يكين تهريب تجيب وش يكين يد دجالات يو حد وحبل الدجال الله وش يكين يكشف بمية دم عيسى ما أنت دم بين الله ده يرتاد بس وكه نور دم وجد ينا لفت يد كش يكين يسام مركان ده تعال بابا أيه يعني سبحانك يا عديم لكن يد واحد هذا محي عار ويجو قرر لي محن جوسها قنيني محن قبل دعية والي بحال على أبان جاي سو الضمر كده اللي بتدور وانجمعها سلو تاجو بعشبيتي قرقر ويديستي بأسا جو قول يا ياري محن قول نشوق هذا وقالي انت عندو عيسان ايان عدونا ايان تقها ايان انا دادك ايان اللي يراد دا عيارة يسو اقول ايان انا القان انا نقو مقرانس ايان انت الهي بري ايان بيلا دو ديدو رشا بعسك جيبا ما ارتي هل كاسي كاشي كو انا وحي كوني ايان وكي دي ايان ميل كلابا ودوا كوني يقو انت بو ما الهد انا لفتي دي انت نيكا تشالنج كريس ايان مكاسي ونسا محان قبر صناعي كسو دعيوان ستلاتك كوسو مريو ووحان دي الله كلا حي كلا شي كلا لحين marka waxa la deegantoosi maxaan ku way dumar ku wada iska ciishoodan ilmadii gabax ka maxa ilmadii gabax ilmadan gabax ka sii maxay gudahay qoys oo dumar ku ohin u ba maxishadaano warwal oo yaayo intan gandootu fariistay fulxun waliban ilmadii gada aysay gudahay qoys bay kulad inay hoos sidan adiga ku sugaayo markaas uu isna sidii allahu akbar sidan soo lanayo subhanaka ya adim haye shabeetri dibti soo gaba gabowdada gugeen waa ka samaday gaasi ha gaxdin nafsigeen maal الله هل كانوا هذين البيت كي لباد ده هلاقي كلا شيء ديا مسوك له دحان اسكو جوبا شيء أنا جورا يهبين وقنت على الله يعب يستي أود اللي وانين علاد شو كبير قاسون وسلانتي اللي بدي واس كور من نبض با أنا بدي متشفته والله هو أنا بدو دين نقع على بدو مد على دين بينو اللي جنب حين ومر كاوي حكول لي قنت على الله يعب يستي دحان جورا يجي يسي يجي يجي ويجي يجي ويجي دمن جي بيقولوا قاعدة محان جارو لا عوي حاسو دنبان لسو عوي انت ان انت الله يعب يستوني الولي جيب الدوكا كتري بان هاي وحاسو دن ادو باكو سمراي بكل انا يحي ميال سو كان سكتو تا يدو الى ما يرباد جبح كاسيسي جنتالا الله يعب يستو وجنتالا هذا سبحانك يا عديم ودي هستا قاهو بورر يحب الله يعب يستو دا جنتالا الله يعب يستو سبحانك يا عديم حب الله سوح يكون يراه لكن يرى بومبولين فالا يراه تبريغا من اجنتالا بيت يا رجل بركي دي بهاش شيء يا ويسي ربع يا نو رصاص تاني و اكي كان يا ام كي سي في 16 كي على ما بيرس كي الصواريخ ما لاح بيستمر ابلو بركي واحد دقي سنين قلب هذا كان اي يا قال ما ما دمان جيبي قودو قال دم حان قالوا لعوي قرتي اذا انا نو شيغان انا قرتي سنادي ميغا حق قدب لي حن بارشي هذا aye ilaa samir kama gabowdid waa ka halkaas soo galayaad weentii boonay horiska hayd gabadha waxaan samaxaa gud curxooba boowax habeenkoo galin dhaxaad oo deeyadu nafiyadee ninka ku riyoonaysay la dumarku iska riyoodaanay adoo gaagaabsanaya goohaaga intaan dhegaystay haddana geesa joogta waay ila waa qof hurdee habeen dhan oo daadoo gaagaabsanayo meeshan daahayo waan intaan ku maqlay ayaan haddana jahaagi waawa hawaawi maxaan ku goobay hawaawi baan kugu goobay guulaystay anoo dhaqaaqin haye haddana gogo maran ka toosay oo markaan hawaawi ku goobeen saagu yar halacsaday mise haddana wac waan kacay wallaahi waaba gogol madhano waxaan wadeebabay leedaan ku hawshooday maanta oo dhanba deeriyay ahayd subxaanaka yaa cadiim haddaba waxaasoo dhib waa gidaad u tilmaantay weeye dhibtiina inaga soo gabagabowdee gugeenu waa kaa samaaday aroos loynoo gengaami bay markaa tidi
وحملك عجائب هستاسي دي انتاسي سو شيغي سو يدوناي عددي دي يدن يرد عيار عيسي دي كلي أحيد يو اللي نفتي دي مكا شكيني ساد دوبرنا وبلانو هدى رقنا وبودي يغا وحابا او بابا عبا دي عيار تاي كي يرا قدي حالكا اسكا فردي دي كفكيني سي يو ان انتاني او يسي ويدا حي سو دي هوس او يسي يو كواني مبو او يان يغو حقي او يان غير كي يغو مدو او غبوس تا دون تاو غلقلو يو iska ka yeel yeelatay sida doonta iga yeeliyo waxa sabay subhanaka ya adim wa min war wax xasiba salaaya mooy waxaynu wadnay garan mayne marka waxa uu cajaayib ku yahay kufa saxay naftayda ee fudayli taado ee furlaabta ee fur subhanaka ya adim kugu filan naftaydu ee fidi gabaha daha fidini ne ka doon سبحانك يا عظيم قل انا وحاسين لدينا وحي لي ضحي ما هي عري كوكا روتا ما حان جوسها قليل ما حان قبل دعي والي سبحانك يا عظيم قم وحس كميدا قم عها سنه وبعش قرقال ويديستي يا بي عساها جي او قل يا ما حان قول شوف حاضي بدينا سيدا يريح الشوط كل الهي وكين طاحي سو الهي بي هوس كشن بدينا وحي لي ضحي ما الله فضل يا حبيبي سبحانك يا عديم مركا تنا ما حيتري بلا انه اغنو هيستنا هدبا هيستن وحق هذا انا قرر ما يعيد سميسي مرة دون دون هيسا حمد بين تبادن عيد سميسي احمد سكي يا حليم قباد باقا هذا ما اوران كري نواتح ما اوران كري نواهيس اللي افكرنا لما حيستونا لقوصن معي الهي بانو كبقينا فنتان فيقينا أنصح يا أخلاقنا مالي لكن صومالي يدنا ميل فروغا مدرين كقاضي تقاضي يمدنا فروغا مدرين لكن صومالي يدنا مكينو رنتو قوة هذا الله وحي متلي يعني أنا قرر منو كي قال هذا لو كسود عدوية سو كل كون نقول أيو كو بلا بيبا أون كل نعي كرين كو قمان نبين وابو كل نبي دي هالك محول نبي كشيدو يدا كل نبي أدو كلب النبي كريو موي سيد الله قاضي يا أخلاق حمد يعني حمد والد تسل دولا يدينكم بعد دي لغير الدولا أنا قو حيدة كان كينا نبان لينو ورك داية ومد في السهات كي هاي فريد كي داية يا ودين عكس الله قاها باريو هي سال سيد الله قاضي قرر ما ينين تيسو بودو أو نين يقبرتي مهار دادورن بعد دينا قبرتي مالا لغو قرر ايا اي وحي لايض هاي سوما نفتاي ديان ليه ديدونو كوما ناتشان حقي كان ناديان سنكي جيتي تاي وش تابي وش تابي حقي كل هذه سن لابد من الوقت بنقول خون توك ترى بابا تهدر سو على الأورا ليا حتى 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 ربي يرو وقبل وحل قوم متلا يا فيلو كم الكاسو هذا ولا سحرة ورم حاكو بمعي تخي وحن ملي هذي موي بلوا داون دون تاندي وحن ما شاء الله كينا أنا جوجران معي إن أنت نتي جندات سو فريسة تي المجمع كسي سي شيء جيسا يا بالجبل ده اللي ستكور إن يك ست حف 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 ولا وريجة يا والمسيتون يا سنة الخير كيو سدي بو ستة يا بالدين كو سدة ها مركزين اللي سو بسو سو بود يا سو سو ها سو نصيب كيو نيد نيد سميدي نقم سورج نقم سورج ما ظهرت سو بحا وحنك الله يلا هذا حوله طاقان موي إستيا قال النقبة بسورة جيب محل نق سورة جي نصير كيني يصمدي دي مية سورة جي كلام مسوى وحنا سكلا يا هاي مكو دوي لي إنهم كم هيس بو سمي ما أفسو ما لقو ماش كو قري ما أفسو ما يكام بو كو قري يا ما أفرتنتي موي ما كاسين أنت سو الحوس تي أنا رفوف كي نحش مي كورين وقول مي دنتي يا سيد لي بالواي أنا رفوف كي قولوا ينكي wixii idinku cadowga ha haddii jeedi xitaa goormay dhintay saudiga habaaray fannaka cawdu bilad dahabar waa dibada saudiga naxs wada saaray oo goorma asraafilu yimu wada laayay adaa sheegi de ki sameeyay iyo kan qaadayo waxa ugu sii daran saw naruuro yahe waa inantii naaska caashaqa wala naga ban ugu lahayn naaskaas aad ku ku yaala ilaaga caashaqa mi yalla istaalada mise waa naas meel ku yaalo nanuugo inay nuugdeen nidal kuma gelin oo ma nuugidaas aan nidal lagu galay maxuu nidal ku galay waxaan jirin buu nidal ku galay waa nin cidla ka dhaartay dee waa nin cidla ka wareeray dee saw naftaydii oo bay tiri goormuu nafteedii noqday oo markuu la booday hodhodho mooyi dee bal idinku si dhaha
ناسك عاشق إنا لوجننا نذر كما قلين نذر كما قلين يا نذر كما قلين وكلا الله نذر كما قلين يا نذر كما قلين مرة قف كل ولي نذر بنك هو قال مرة وحلا وحسن نذر هو قال أو بكلا بدل عيسى وعني قا يا عديك أو كلا سو نذر كما قلين وحال نذر كما شايف أنك عود بلا قرن ما ين عنا قول لكن هذا هو بده وشيء سو نتاقي النبر دم قدا إن مودين أو حقوق سوها يدي نتاقي النبر دم قدا يسوها لا قول مو قلين هذا شيء بحي قول مو قيد قضاء لسحدي قول مو أكتي سلبا عكرة ما إنا نكري سو كي مر كي بكون لعي إيه حفلة يدي حفلة قسي إيه إن طلع عربي حدر حدر جمعية لقوا ما يرمى سي أنا ساعة صنورة عيسانو ميل بس ده إن بلوين تسي دونا كني بدي إن تني سمعين إسو يده هي سب دونا كلا بلوايا هي واحد دون إن إما كإنا نود يا رسان بالكلي بدأ عن وقد يا رني هل كان هرت إنا نود يا رسان ده بدنا على نجلا قريب كشان سو نسكي حال إيمان كنورين نفس سمان اللي دين بكل يقول من نفس اللي دين دوا كي قاطي بس إينا لا يسوس نستحي أن حريص تعلنا لكم مشرين نلك النفط جي سابنا حريص وربني ولا بان اللي كل شيء وحاجة نلك الحريص تعلن في دين سبحانك يا عدي برمي أن هسينا مسوا المحضرين مو يدي إن عدل ميان قرن يا بل ساعة هيا لقو قرن معي بل إنو كنا يسوس صح سو نسكي حلا إيمان كنوراي يدابا نورتين مان كيو نفس مولدين دي نفس كاها ولدين كدوا شيك شيك دي سبحانك يا عدم هدد كلي ولدين دي سكال الله يلا هذا سو نستحي سو نرور الناس كعاشق بالمركامك كليب كي كواد هستن وحا إليهين دينا نوعطينا إنانا نوحا نسكال الله هاي اللي هدو تو ميريان وكهدينا تلفشن مان وكهدينا وحنا لو يديني يا وحنا قفك ديبال هذا شرح يسو إن كستو أركتين والمرة دب واحد من اللي جديد يا أيوة اللي يريه واقوني هو هذا بقى كليب كي كوادي لا دعوة ده بل واحد إيجي سان إنتي دي عن نوري إيو فول حمد ماشي كان مغطى إيو بل هذا كليب كلا بعد يك صدحات يا كأفراد إن إنه بالإسراع سنو بل إنه هستا وعن دنيا إنجنير كو إنا إنه يبسو إنا نيجي إيه بل إلا كليب كا لحد إيه هستا عاد سيد دي صدات كتوستا يجو جو كأنا يرير سأينو وتوسنا دات كواح إنه لين إيه لحدين مدن يو إنك نعجام حوك ما يليا مل بعد هذا بتجون وقطع قلين وكحية وتالي ده هذا كيسين وقطع جميت كلين مو قارين مرك الله بعد إن يه إن نقول قد بيو سوى ده هسي كلين مثل حبي استاجي كلين ميديا ما ينالهين ولكن فالقل كان يفعلات كان مرنا وقاضنا يه إيه ومجرين سعين تشوفك قليو سبحانك يا عظيم ودي قادد يواب دي تيون يفر لابتا يفر يدو اسكمو دونو انتا لفرين اللي اسمك اللي قادد يو قادنا يو ايا ينا تنقم عيه دون انتا يسو قادا ينا سدنو الورانا يسو انو ميل باسو دانو كل ارديسا ايا انا دير دي قاوانان تن عالكيسان
حتى بل إن تنقريو دين لوا اللي هي سيري سيدي لو هي سيرو هيستيان وقرن مايو كبدون ودين أول بك جو وريجيو طلوا مني كير باي سكون الله وياها أنتم ملايين كاب حسوا مهركو حلا سكوك حامل مرا إيو دي سنيس كاسي سكو حابو دي كوب بناكسنا هو سكو مر مرا يون أنتم دو غورسة دو غوري لتو سكو مر مرا يو معنى كلام موشيجين إيه كني سكون غورسة نم بابو دين أول بين تو كجيم هذا إيه نمبر كاسي وعوري حبيت ده حبيت كجيل حسان مقشي استعيلين حراتك هلا لا عن شيلال كبير حد أو دوا جبر شيلال كي هلا يسكت كل جبر دني يانو حرات دوا حن لو سوي لي بوقتي مركا وحان كلام وحي أخلاق ده نوع أنا جورت هاي إيه ده كان كني ما حمد كلينا ما يقال إنه مال حي هالحريان مركا إن أنت هرنا وانو نري ميان عيد دلين ما عار ميان إلا دلين إنه كعار كيس كه ناس وين النبي عليه الصلاة والسلام وحيدوا وديوس عيد عشة ميان يجري بس يروح بيشوك تايو حوين هدي هذه تابوتو أنا قلت الدولة من بعيد دفاع عيسى ما جهرنا إنه إن أنتو سوك حيو وادين كعار كيو أنتو قاري سارة وابو لسع ده إلا ما تقول بابو لسع هيسيو أيو هذا نفس دي مكلا كل ما يحتاج سلام تندي أنتو سوك هذي ما قاعد تير بابا أفكر لوجو ورني يوني كنا حشون ما يينا حشون ما يسوم مركع هيستونا هيس حشوت كقولي يما حيدا نولا يا بينين يا هيس ماها دقن له أخلاق له ما صل له إن عبدون مدنا ما هو مد فواحشون وكبوا حفلنا كعود بالله أو إن أنتني يدو I don't know روحني وفنكو يران بابا كوفي عناي ملا يدو موي هل كأنت هدين كان دين ديني أمر كان يوم مقرن إنه نيو واحد شرح حتى دي دمر ووين ويقو ووين دو أمن شرق ووين ويقو ووين فنكي دوني يعني بلابان ورمي دين اسكبع عبادة إستان واسكب ديسان سبحانك يا عديم وأخلاق حمدا حدين هل كان يركو أورنين والي قال بابا حيكون يعني عبد قوضو هذا جيبا بشيك شيكي وأنا إنتي عن كتري إما كا إنتي عن كيرا مصيبة عبا يصوبة تينا واتي ميد ولا بقى هو يهوست يقلي ودي يلاحظي ميد يلا بيا صدح صورة عهدي اللي هلي لهانا ويدا ما نلحايا مركا حدان يورو الأوران وأن دي هدي حشو ما يان لقي حشونين يقنو الله يلاحظه وحاسي سبياني وحاي وحا وإلكو قرال دي وحاد هو هذا يعني كون هيسها قرية أنا بالوح ولا أكسب بيقولوا دونا لكن دي كوي قرية مربع تهيس تسكع عادي تهيو إنن با لا إلهي هدا يا عير قابا مي هي طلع هلك هي قصو على ام سيتي دي ناكت انا عدك اللهين با وحي كو يعني معاني صحيح تقول لي وين تدي انت مركا بل وحي نقادنا تليفون دي ددوين وحي دو كنا كتل احدان انا غني ان هلك كنا على علينا ان بل مركا تليفون كو ود بنو قادين حدا الله يلاحظو وقيبته وحويا كل انا وحانو كدا عدنا هيونا ددوين الله لا شير غرينو ودانو قلدنينا ان صحان دي ادانو صحسان هينا نغ راعا مركا الله والسلام عليكم والله ما جاي منك سلام حوا والله يا فرح عاصم فرح هي حاجات شو كتا وانت جاردينسا فرح هي محمد قاضي قاضي ليس والله واحد كذا قاضي قاضي يا والله واحد دقن كحول اسمحن وجلسيا ووحن عاد وحن الله يعيسك بحيلك سوينا والله دمر كان عاد لو غد عيسى سماها دمر كي دينتي منك سنين والله والله عيبين اسا سماها يا ولاله تو مركي انتي من اكسنين تنوي عيبين ايسا صوما هوا ها عدو عيبين شرفت لين هلبيك اقد عيسا والله محيب نصمينا بالله دلوا ما نقوم عاوين كلا سنين لان هيسا هل نوع عاصر داولو اسكبا حدا لدي مكنا عدبال وحنا مدى ولانو الله يعيسك بدك انت كلان انت اوشك فرح ايه هلقي سحافت كله تقو ولاله اي ولال اي ولال سلام يا ولال عد عد ولال ما تنتهي ان حان عد ولي يا با حطبا والنيو هاي دي طلو ان انتو een gaaladu jirkan ay qaawinayaan de way ku soo dawa biladin weeyaan oo adiga arkay mulxid ka soo meelan inanta Soomaaliyeed ee Soomaalinimadeedii dhaqankeedii sharafteedii leh diin sharaf leh oo qiyam leh oo nadiifna haysto islaama tolo waxan ay ugu dayanayso tan ee ay yeelantay wax isku soo dhalajiso sidii walbana demuji inaadeer tolo ma garanayo hablahan fanaaniinta mar walba waan ilaahay miyaan la ka dhaafay iyagu wax la idin ku deesada doontaan muriya gacan daahir ya shamis aan de loona soo imaamadin hadii daahir ya shamis cili cirtayna heestan waa daahir ya shamis fannika audu billah marka een waxa teeda kale aan aad u la yaabay warniyo in kastuu dhar yahay oo dhan dheer dhaqan carbeed isku yahay hadana khamiiska maalinta jimcaha iyo iidax iyo xajka yaban xusuustaanu
حتى يجر كان ودي قروح البلدان المدسو مجران سايق الحياة من عمامد يا خميس كان هنا أستان تسلام كي صغير كتير كصوت ده ويا هيدا كان ده ده كان كي إسلام كبا ودي كي النبي يقول ده خميس كحديث على سلامة وسلامة ودي يوم مشاري سلوار كي جالا ده كه سو هست كم تلو يسوع خميس كي ستوبا سبحانك يا عظيم ده مو كده يتع لا وني كي يقول ريان كنا الله سيدنا يسوع خميس كي هي سيا يا عمامد ومحو حالك أولا دولت حتى موت ده هس إريده دون أكسين وريلاحي كبا قوته كده يو حدو تاكو قادي لها وابي في عنان الله خيدي مركاسو يسوليك قوستو يو مويه حينا شقا كل حين لارك عيالي كلي قلوح ده بدون لوالين استايل في عان أحمد سكي موت لارك عيالي يري وحا هبوكو قادي لكن الخميس كان منش كده يا أبي حيدي نادر إلا أهي بأين الدلاء يدو كل عالق سيلا طحي يا عمامة دايوك وادير دار هرتو وانا دكان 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 عربيد وانا دكان كي هرنتي دير دك او واحد حسوس سيرس خميس ما كده رتو حجك مساجد صلاة جمعة وحونا أحسن دي هذانا يسوق كاسي تينو انتو سيدي وما ديو سبحانك يا عادي بني وانو تانا كده يا بهيت كودا مركا وحنو ملين يا وقت جيني وحينو حري وحير إنجنيردنا وحن آدي آدي آد ما أنتوا وحنا هيقولوا وضعان خد كي يتلفون ندي بس قاعدين يارو إن ونسوها قاعد لا يهي مركا وحنا لا يهي إن أنت لفتيه ده وأتنو حق هوري حق دبيرنا علبة وكان إسكيج سووري شيء وكان حتى نين توقعتي ومسوي بيرو وشلو سبحانك يا عدي مسعبو عقوكم يركري أموي تلو هدول ميلوم حوكي هلي مو مو روماتيك بالي جي جي عادي كنا ميت بجيس كتاعه سبحانك يا عادي روماتيك خاصو هادي ودي بقى دو دو يسوع عارفني يسوع عيدي كده نيت رافعها كوكو ميت كنا نو يجي تايد إن أنت دسي ده كلام الله أم معنا إيه مقرن سعيد ودي الخاصو حي هانش تحديك تي تجارية ده يحيي عاد عيد ودري يسوع كنت على هاد على ده كبح يدي لي ميس كوري تاهين دم ولو عرك ميل كود دقي أطب ينور يمد كود ذهب كه وميش كلي أم هيست كلي عينا دب كون قروح لي هاي حسن جري سب مرة واحد سجل يرد أيو مركزو كل الكي ينور كي أيو حكول لي سجل يرد أيا وكو قبوتي دش عادس كجمري وأوصود يا وكل دي واحد دم دوجي هند بلي على شرنا ضاد أو قروح من الدجان ترك في الدوج نخوجون دخل وكان قلت له ها تنتون أيوة كحيل مركا ده هسه هسود بجري لكن إنجنيركي يفرس من إشي يوحي إشي بواضيار لكن وح إنه تيدي وقت جي وحنو بان دي لا يحي وبلك وح قرية روح من أحسن صغر كقاضي روح من أحسن قاضي روح من أحسن الصوح اللي سوى من أحسن وعيا إن دولة من أحسن وطن تمية بالله يبين كبري أنا إني واحد طبقة بتوع في سمالك وقوي سوى حد يكجت جي عاونا كذا بعيو كل الحسن اللي يو سند من أحسن كل عام وأنتم بخير